ما حسيت شنو، ما حكيت شيء، ليش؟ طفي. ما طفي. طفي. ما طفي. شو تقول ابو؟ عندي احساس، بس احساس. السلام عليكم. وعليكم السلام، هلا. ورحمة الله. شلونكم؟ هلا كابتن حبيبي. خالي. ها خالو. شلونك؟ السلام عليك خالو. خالي، شلونك؟ okay، شلونك؟ ثقيل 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 إيه، نسيت الثقيل، ما تعرف خالي تبيني؟ لا تلبس احمر. تأذيني. تحاكي الناس كلها وما تحاكيني. والله. لا تلبس احمر. تأذيني. تحاكي الناس كلها وما تحاكيني. والله. ضلعي، اخبارك يا اخي؟ حبيبي يا اخي، حبيبي حبيبي. استغفر الله، شلون ابي هذا من الصباحيات؟ ايش فيك؟ كلمتك؟ ليش صار؟ كيفي؟ كيفك شنو؟ كيفك شنو؟ هذا شنو؟ هذا شيخ. ابو ياسر قال. ايه، ليش تضحك انت؟ هو قال ابو ياسر. انت ايش تضحك؟ انت ابو ياسر. انت ايش تضحك؟ انت شايف؟ ايش عليك انت؟ ايه، مالك شغل. ايه ايه، حاسب ها؟ لا تحاسب ولا حاسب. قسم بالله مش فضيلك انا. صور يلا.